زیباو یا رسول اللہ پین زیباو بھاز خنان اٹھنی یا بارو اف گل گلاب زیبتانی حسنواب حضرت یوسف زیباوس اینیا قربا مرے حضرت یوسف زیباوس اینیا قربا مرے حضرت یوسف زیباوس اینیا مارے قربان زیبتا زیبانیوس سردار اسنی دو جہان بسم اللہ الرحمن الرحیم. ناظرین گدان براویٹی تمام عروق بنو کا سنگت آتے اسلام شاکرنا سلام مرے ناظرین اینو نانا گدانٹی ننتو مہمان استاد محترم جلیل احمد جواہر صاحب. جلیل احمد جواہر براوی ناسے ادیبس بھی ارے شاعرس بھی ارے اور اسے گلوکارس بھی ارے نن کلامس جلیل جان براوی تینا گدانٹی بخیرٹ پانا بخیرٹ جلیل السلام خواجہ کر لکھ بار بخیر پین خیر خوشور جوڑ مسنور پین خیر اللہ نے کرم جلیل جان براویٹی نی اٹ وقتان شاعر پاس یار شاعر تو ہریا مدا مدا کرن شاعریاں تے نانی دا لمیا زبان نا نانی غمیم لمیا زبان کی دانی نے زبان لمیا ہم پنتے کہ است سجدی سنن ہی تذکر پئی بھئی اسے محفل سٹی دن است سے او براوی زبان مسن پین زبان اس کین گڑا لمیا دے بسن پارن بھئی اینو نا مار کرے پین زبان اس چلفینی گڑا پانی با کنا مار کھس انتے کہ ہراتینا لمیا زبان الا داٹی بدرد کرے یا داٹی شیف برزا کرے گڑا او دینن منی پناتی نا براوی زبان براوی چون کیا حضرت آدم علیہ نبی کے صلی اللہ علیہ وسلم اس کا دانا کیرے ننا براوی زبانی بقا یہ لوگ ہنتس کی نرین کل نبینا علماء کن نبینا تابعدار ننا امت اللہ غاٹے ننے نبی کریم صلی اللہ علیہ وسلم نا سفارش انشاءاللہ شفا ننے نصیب مرو. جلیل جان کنا بیننگ نا نی براویٹی نعت بھی لکھانوس حمد بھی لکھانوس اور شعر شاعری تو ایوں کیسا تو اینو ننا ناظرینات نی انت نعتس بینفیسا حمدس یا ایونو شعرس یار اینے پارٹ کنا ڈاکٹر محمد حسن جان اینے پارٹ کے نبی کریم صلی اللہ علیہ وسلم نا اولا کن مچی اونا بائیسٹ مچی گڑا ننا سیرا ہیت پان ہمون جی ناظرین جلیل جان نا اس خواہک کی نبی نشانٹے سے نعتس تو کلا مسکنا خیل پائک نن جلیل جان نا نعتے بینن پین زیباو بھاز خنان اٹھ پین زیباو بھاز خنان اٹھنی یا برو اف گل گلاب زیباتانی حسنواب پین زیباو زیباو پین زیباو بھاز خنان اٹھنی یا برو اف گل گلاب زیباتانی حسنواب دا دنیا ٹی زیباو بھازے ہر کسے حزے وڑے نی کنے کلا خوشس پین کنے نئے کس وڑے دا دنیا ٹی زیبا بھازے ہر کسے حزے وڑے نی کنے کلا خوشس پین کنے نئے کسوڑے پین کنے نئے کسوڑے نیا بارو اف زیبا نیا بارو اف زیبا زیبا یہ نالا جواب زیبا تانی حسنواب پین زیبا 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 پین زیبا بھاز خنان اٹھنی یا بارو اف گل گلاب زیبا تانی حسنواب نیانی تا زیبنی اس زیبا اس کل امبلاتا نیانی تا زیبنی اس زیبا اس کل امبلات خوشبونا کلا زور زافران مشک امبراتا خوشبونا کلا زور زافران امبراتا زافران مشک امبران شیشغاں بر سیخا افنے شیشغاں بر سیخا افنے نیم سسننگ کی عذابوں زیبا تانی حسنواب پین زیباو بھاز خنان اٹھ پین زیباو یا رسول اللہ پین زیباو بھاز خنان اٹھنی یا بارو اف گل گلاب زیبتانی حسنواب حضرت یوسف زیباوس اینیا قربا مرے حضرت یوسف زیباوس اینیا قربا مرے حضرت یوسف زیباوس اینیا مارے قربان زیبتا زیبانیوس سردار اسنی دو جہان سردار اسنی دو جہان نی کسا سے بچہ فیس نی کسس نی ہر کسے بچہ فیس رب کا پگنے تو حسابوں زیباتانی حسنواب پین زیباو بھاز خنان اٹھ پین زیب بھاز خنان اٹھ نیا بارو اف گل گلابوں زیباتانی حسنواب جواہر نا است پائک نی کنتو خوش مرک خوشی سے نا بھازنے نو است کنا شاشان مرو نی کنتو خوش مسوس رب کنے یا خوش مرو رب کنے یا خوش مرو دوستی ٹینا ہوشا پر ای دوستی ٹینا ہوشا پر ای مفر زندہ کواب زیبتانی حسنواب
پین زیب زیبا زیبا و پین زیب باز خنان اٹھنی یا برو اف گل گلاب زیبا تانی حسنواب. جی ناظرین دا سکا جلیل جان جواہر ہراکہ نبی نشان ٹی سے نعت اسپارے جلیل جان نی بعض اوریان شعر خلیص نعت بھی پاس کنا خیال محفل آتا ہنان اس محفل بھی کریں اس تو نی تینا سے اندنو واقعہ بیان کروس کہ ہرا مطلب اندنو عجیب نے تو قصہ یا ہی تس اندنو مس کہ نی یکئی ٹی تو نے یاد بس تین تو تینٹ مخص دونوں نے تو کوئی واقعہ مسنے کبھی یار ننا دا دنیا ابا ننا ہینا گڑا نن مچ نوجوان ٹی سن گڑا کیرے یہ ہنا ابا نا تینا باعث مچی سوچاٹ کہ یار دا سنن چوری مسن واللہ انا ہی تستانن مسن نبی کریم صلی اللہ علیہ وسلم دا دنیا ٹی رہیں تب تو کس رہیں گو گڑا ہمو کا مچی نن شاہری ٹی گڑا ہنن دوی سخت کریں کہ پارکی شاہری اسی ہندنو سختو گڑا سے ادب نا شاہری حقیقی تو گڑا یہ ہنا باعث مچی تو سٹ نن کیان تو ہنا شاعر جوڑا ٹی پاؤ شاہری ہن سمجھ کر شاہری ہن سمجھ کر جھنگل نہ پاڑتی کسر تھڑ سکے شاہری ہن سمجھ کر کہ کسس جھنگل نہ پاڑتی تھڑ سکے شاعر شعر اتنا جوڑے شاعر شعرا خلیق دا ان کی خرما میلنا موڈ نر سکی تو پائک جواہر ہرادی بفق براہو زمن وہ بھی شاعری کر سکی اراد بفق براوی زبان وہ بھی شاعری کر سکے دا سکا محترم جواہر جان ناظرین اندہ تو نوار ننمیہ رسخت کے نا ملن انشاءاللہ برو کا ویڈیو ٹی اسے پین شاعر سے تن باز مہربانی.